أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. د یار غمو میں سترگو خواب وڑے دے، د یار غمو میں سترگو خواب وڑے دے، زڑے گوگل نا پشتاب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے، زڑے خو یہ توی کرے زما زڑے او خوڑ، زڑے خو یہ ڈیر کرے زما زڑے او خوڑ، تیے پزان کرے چکا ساب وڑے دے، تیے پزان کرے چکا ساب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے، دیار غموں میں سترگو خواب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے. زر رقیبانو کڑم رسوا علم کے، زر رقیبانو کڑم رسوا علم کے، دہکلی مخنا خند حجاب وڑے دے، دہکلی مخنا خند حجاب وڑے دے، زڑ میں گوگل نا پشتاب وڑے دے. دیار غموں میں سترگو خواب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے. زکا بلبل خوشی نغمے غگوی، زکا بلبل خوشی نغمے غگوی، چپ نصیب کے یہ گلاب وڑے دے، چپ نصیب کے یہ گلاب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے. دیار غموں میں سترگو خواب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے. چمخ یہ پٹ کرو فسادونا جوڑ کرل، چمخ یہ پٹ کرو فسادونا جوڑ کرل، دا خیالی زڑو خانہ خراب وڑے دے، دا خیالی زڑو خانہ خراب وڑے دے، زڑے گوگل نا پشتاب وڑے دے. دیار غموں میں سترگو خواب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے، زڑے میں گوگل نا پشتاب وڑے دے.